commission des rôles au niveau de la présidence de la République, des attentes. Est-ce que c'est la nature du projet? Est-ce que c'est l'intérêt de la... De la part de l'État, il n'a besoin ni d'argent, ni de quoi que ce soit. Ni de tour de zèf. Donc, nous avons un délai de traitement de 15 jours pour répondre aux opérateurs économiques. Et nous avions commencé à... nous avons enregistré 1876 demandes sur les 404, sur les 404 assiettes affichées. Donc... Nous avons 236 porteurs de projets qui ont bénéficié des décisions entre provisoires et finales d'octroi de foncier. Nous avons aussi des opérateurs qui ont déjà bénéficié des actes de concession, et qui ont commencé la réalisation des projets d'investissement. Donc, ces projets, c'est les décisions qu'on a déjà octroyées avec un montant d'investissement déclaré de 315 milliards de dinars. صاحب طالب لما نرجعوا له نوتيفيكاسيون لما نعطوه اشعار بانه ما تحصلش على اكبر رصيد هذا لا يعني الرفض هذا يعني انه كاين واحد ادى احسن منه وراح نستدعيه اذا كان بان بانه الاول هذا ماهوش مشروع صحيح راح نروحوا من الاول للثاني الى ان نصل الى صاحب المشروع الحقيقي صاحب المشروع اللي يتحقق في الميدان لانه عندنا ضوابط وعندنا بطاقه عندنا دفتر شروط اللي يخلينا ندير الا المشاريع الجاده فيه كثير من المتعاملين اصحاب المشاريع بين قوسين اللي تحصلوا على قرارات ابتدائية وحدهم تنازلوا وهربوا علاه لأنهم ما عندهمش مشاريع جاهزة في ولاية العاصمة عندنا حوالي 5 أو 6 قطع أرضية طلب كبير جدا يعني رانا متريثين باش نحطوهم حتى نشوفوا ما هي يعني المشاريع راح نديروا بطاقات تقنيه لمشاريع ما راحش نكتفي بوضع عقارات على مستوى المنصه ولكن راح ندير تخصيص لهذه النشاطات في على مستوى هذا القطاع الارضيه لانه شيء قليل لازم نسيروه بحذر المهم بالنسبه لهذه انا بودي نقول حاجه انه ما كاين لا خبوا ما يخبوا سماها هذه الولاية خباوها ما كاين ولا قطعة أرضية القانون هو يقول أنا كمدير أنا شخص ولكن القانون يفرض على أنه ما كاين ولا عقد امتياز يتقدم إلا عبر المنصة الرقمية للمستثمر.